چاچا حوصلہ رکھ۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اللہ شفا ݙیسی۔ ہاں۔ بیماریاں اللہ پاک ݙیندا رہندے۔ او شکر تے الحمدللہ اوئے۔ شکر پڑھ بس۔ او یارا، ہک مال بیمار ہے، ہک پیسے کائے نہیں یار۔ یار، کل میکوں ہک بندے ݙسے ہوئے کہ یار، تیرا چاچا بیمار ہے تے اوندی طبیعت ݙاڈھی خراب ہے۔ اڄ وینا تے چاچے دا پتہ کرینا، ݙیکھو اللہ خیر کرے۔ آہدن یار، ہے شودا ٻہوں لاچار۔ السلام علیکم۔ او وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او دعا اللہ دی رحمت ہے۔ او یار، تیں تاں میکوں ݙسایا ہی نہیں، اے تاں میکوں اسد ݙسائے۔ اوں آکھے یار، چاچا تیرا، یار تیرا ݙاڈھا بیمار ہے۔ او یار، طبیعت ݙاڈھی خراب ہے۔ تے توں کم از کم میکوں فون تاں کریں ہا۔ او توں بھتریجا ہی ہویا تے یار ہی ہویا، تینوں کیا آکھاں؟ بس۔ ہک مال بیمار ہے، ہک میں آپ ݙاڈھا بیمار ہاں۔ اچھا، اللہ خیر کریسی، پریشان نہ تھی، ݙیندا ہی اوہو تے کٹیندا ہی اوہو ہے۔ او جی۔ پریشان نہ تھی، اللہ خیر کریسی، سمجھ آئی؟ او جی ہاں، جی ہاں۔ اللہ خیر کریسی، اللہ خیر۔ او چھوہراں شوہراں نال کوئی رابطہ تھئے؟ او کوئی نہ، فون ہی کرو یار، چھوہراں نوں سݙو، میرے چھوہراں نوں جلدی سݙو۔ اچھا، اللہ خیر کرے۔ اچھا، اللہ خیر کریسی۔ مال دی ہݨ کیا پوزیشن ہے؟ او مال ݙاڈھا بیمار ہے۔ چلو، اللہ خیر کریسی، اللہ خیر کریسی۔ میں وا جیڑھا نا ویندا پیاں۔ ہاں۔ اللہ خیر کرے، اللہ تیکوں شفا ݙیسی۔ آمین، شکر تیرا۔ ٹھیک ہے، مہربانی، مہربانی۔ او یار، میرے چھوہراں نوں فون کر۔ او فون کیتا تے۔ او یار، میرے چھوہراں نوں فون کر۔ اوئے فون کیتے، آہدا پیا چپ کر کے سم توں تے۔ ہاں۔ اوئے، اے چاچا اڳے بیمار ہے، بھلا چاچے دی ٻکری چائی ویندے۔ اے جیڑھی ٻکری چائی ویندے، شہر ونڄ وچیسی ہے۔ عوام جیڑھا ول بیمار تھیسی، ول کیا بݨسی؟ یار، ہک اݙوں میرا یار بیمار ہے، ہک اوں شودے دا مال بیمار ہے۔ اڄ تاں وینا ایندا علاج کروانا یار، جتنی ڳالھ ہے، یار تاں ہے۔ چلو کوئی ڳالھ نہیں۔ اے، ٻکرا کدے چائی وینا میرے چاچے دی؟ او یار، ڳالھ تاں سݨ۔ چھوڑ، چھوڑ۔ او یار، توں چل میرے چاچے کول۔ او یار، ڳالھ تاں سݨ۔ توں چل میرے چاچے کول، اڳاں دے۔ چاچا، ہاں۔ اے پتہ نہیں کون ہے، تیری ٻکری چائی ویندا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اوئے تاں میرا یار ہے۔ یار تے ایہو جیہا ہوندا ہے۔ اوئے بڑے یاراں، اے تورے ایویں کر۔ یار، ڳالھ سݨ۔ ہاں۔ میں تاں کیتی ہمدردی۔ ہاں۔ اݙوں توں بیمار ہاویں۔ ہاں۔ اݙوں تیرا مال بیمار ہے۔ بالکل۔ میں تاں ایکوں کیتی ونم ڈاکٹر کول۔ اچھا۔ بس ڳالھ ایویں، اڄ تساں میرے نال جیڑھی کیتی ہے نا، ہاں۔ چنڳی کیتی ہے، بس تیری میری اڄ توں دوستی ختم یار، بس۔ او بھتریجا۔ جی آقا۔ ونڄ میرے یار کوں سݙ آ۔ اوندے نال اساں ٻہوں کیتی اے، اوندے اڳوں معذرت کرینے یار۔ اچھا، میں ویندا پیا، اوکوں سݙ آنا بھلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار تیرے میں گھن آیا۔ اچھا۔ ہاں۔ او ساݙے کولوں غلطی ہوئی ہے۔ اچھا۔ او اساں تیں الترسی کیتی ہے۔ ساݙے کولوں غلطی تھئی ہے، اساں معافی منگدے ہیں۔ چلو یار، کوئی ڳالھ نہیں، جیڑھا نا یار یاراں دے ہوندن۔ ڳالھ ہے، تساں میرے نال چنڳی نہیں کیتی۔ یار، اساں زیادتی کیتی، اساں میں تاں ہک کیتی ہے ہمدردی۔ ہاں، بالکل ہمدردی۔ اچھا، کوئی ڳالھ نہیں، اساں ہݨ اوویں یار۔ ہاں۔ سمجھیے؟ ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے، مہربانی۔ ہاں، ایکوں اڳاں پہنچا راہ تے۔ جیڑھے یار بݨ کے یاراں کوں لٹیندن تے وت او ساری زندگی شرمندگی اچ رہ ویندن۔ ایں وجہ توں لوگ لوگاں دا اعتبار ہی نہیں کریندے۔